هادوا دبلان كرو تدوا منغو كان پتر دنال ما قید نو بس وقت اتنے دوئی دعا كان بھرا دنال بھینا قید نو ہو باقر دا بابا تیرا اپنا حوصلہ سجے ویدھائے ما کھڑیاں پائی کھڑی جے کھبے ویدھائے مظلوم حسین دی زخمی کرنا والدی آدھے سجاد میرے پیرا تھورا ما گئے بھلا ہونے ہائے کھر کرونا لیکو دیر لگی ہے بسم اللہ امام حسین بادشاہ دے ذاکر بھی مجلس سے تشریف فرمائن آ گئی اتھے جتھے آون دے لیک نئی لمبا سفرہ کربلا تو کوفہ ذاکر مولا دا تھوڑے جا وقت مسلمانہ تے کروائے علی دیاں دیاں تنو ماما دیاں جھولیاں تو زادارو اشارہ سمجھ گئے ہو کربلا شام دے زوار ویکھ ہو بھائی جی تھوڑے تھوڑے فاصلے تے مزاراں کیویں بڑیاں میں پڑھ چھوڑے آئے تو سا سن چھوڑے آئے لمبا سفرہ کربلا تو کوفہ تھوڑے جا وقت چھ مسلمانہ تے کروائے علی دیاں تے نوہت جڑے اجے وی نہیں سمجھے جتنی وی با آرام سواری ہووے دنیا دا دستور ہے تو سا ویکھیو سی ہمیشہ ماما بچیاں نو مضبوطی نال پکڑے ہوندے عجیب سفرا علی دیاں دیاں تنواں دا ماما بچیاں نو نا نہ پیا بچیاں ماما دے داما نہ پیا مسلمان اٹھ دوڑا وے نا بچیا کھنا اما ساڈے ہاتھ تھک گئے اے اٹھ ہور دوڑا وے نا بچیا کھنا اما ساڈے ہاتھ چھٹ دے پے مرحبا مرحبا اے اٹھ ہور دوڑا وے نا تے بچیا کھنا اما ساڈے ہاتھ چھٹ گئے کربلا دیاں ماواں تہاڈا اپنا حوصلہ ویکھے نہ روویں نہ اکھ نہ رب دے حوالے ماواں ڈاڈیاں مجبور ہر اکھ وس پئی لفظ ہک ہی کافی ہے پہلی پیشی علی دیاں دھیاں دی کوفہ دے دربار کہندی پیشی ہر وقت لفظ سن دیو اثر گھٹ ہو ویندے جڑی نانے دے روزے تے ادھ راہ تے لے ویندی ہے ایندے ونجن دے نال علی نبی دی گلی دے چراغ بجھا دیندا 18 بھیراواں دی بھین خطبیاں دے نال کوفہ فتح کیتس شام فتح کیتس جڑی بابے دے سامنے نہیں آندی نانے دے روزے تے ادھ راہ تے لے ویندی ہے اور یاد رکھا ہے دربار کوفہ تو پہلے آیا کوفہ دا بازار بازار بیرہ حسین ذاکر مولا دے سارے اوکھے ہیں بابا جی بازار سارے اوکھے ہیں سب تو اوکھا بازار آ بازار شام ہر لفظ ہر بندے واسطے ہوندے ہی نہیں میں درانا اس نال وی اوکھا بازار آ کوفہ دا بازار کیوں ایتھے رہی آئی شہزادی بن کے ہائے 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 واہ بھائی واہ بھلا نے ہائے کر کرو والا اللہ ایتھے رہی آئی شہزادی اور یاد رکھا ہے کوفہ شہر چ نہ دو دفعہ علی بادشاہ دی استوالی دی بسم اللہ واہ بھائی واہ بسم اللہ میں جملہ ضرور پڑھدا بزرگاں دی یاد ہے امام حسین بادشاہ دا ذاکر ہے اس بابا جی ایک گل کیتی ہے اجازت ہووے دسا چھوڑا دو دفعہ جو آئیے پہلی دفعہ شہزادی بن کے تے دوئی دفعہ جرت نہیں کی میں دساواں اتنا ضرور آدھا جدا شہزادی بن کے آئی آئی نا استقبال کیویں ہوئے ذاکر مولا دا مامل دے موہار میرے مرشد علی آپ نہ پیو جیڑا سابرا روندا ودا ٹردا ودا آدا ودا زینب بجڑا اے کوفہ دا صدر بازار وعد علی عدل زینب بجڑا ہے کوفہ دا فلا محلہ فلا مرحبا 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 کوئی دیر لگی ہے میری سینہ دیا بابا علی اے گلنہ تا پتران نو رسین گیا میں تیری شرم علی دھیا علی عدل نہ آپ رو نہ میں رو آ آج جائیے شہزادی بن کے ہائے کرے سو کالا سے قیدڑ بن کے
ਜਿਹੜੀਆਂ ਔਰਤਾਂ ਜੀ ਫੁੱਲ ਸਟੇਂਦੀਆਂ ਪਈਆਂ ਨਾ ਇਹ ਪੱਥਰ ਮਾਰ ਕੇ ਨਾ ਪੱਥਰ ਮਾਰ ਕੇ ਅਕਸਰ ਪੱਥਰ ਮਾਰੋ ਬਾਗੀ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਆ ਗਈਆਂ ਬਈ ਮੁਸ਼ਕਲ ਤਰੀਨ ਦੁਆ ਝੋਲ 'ਚ ਰੱਖੋ ਮੁਸ਼ਕਲ ਤਰੀਨ ਦੁਆ ਝੋਲ 'ਚ ਰੱਖ ਬਸੋ ਯਕੀਨਨ ਕਬੂਲੀਅਤ ਦੁਆ ਦਾ ਵਕਤ ਪਹਿਲੀ ਪੇਸ਼ੀ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਕੂਫਾ ਦੇ ਦਰਬਾਰ 'ਚ ਅੱਛਾ ਇੱਕ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦੱਸੋ ਬਾਨੀ ਮਜਲਿਸ ਕੈ ਮੁਲਕ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਬਾਬਾ ਜੀ ਕੈ ਮੁਲਕ 'ਚ ਵੰਜੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੌਣ ਇਸਤਕਬਾਲ ਕਰਿੰਦਾ ਬੋਲੋ ਭਾਈ ਸਫੀਰ ਮਲੰਗ ਸਿੰਘ ਸਫੀਰ ਇਸਤਕਬਾਲ ਕਰਿੰਦੇ ਨੇ ਅਜੀਬ ਇਤਫਾਕਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰਾਂ ਦਾ ਮਜਮਾ ਸਮਝ ਕੇ ਮੈਂ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਨਾ ਕੈ ਮੁਲਕ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਕੈ ਮੁਲਕ 'ਚ ਵੰਜੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਫੀਰ ਇਸਤਕਬਾਲ ਕਰਿੰਦੇ ਨੇ ਅਜੀਬ ਇਤਫਾਕਾ ਜਦਾ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਲੁੱਟ ਹੋਇਆ ਕਾਫਲਾ ਹਾਏ ਕਿਹੜੇ ਸੋ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ ਕੂਫਾ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਇਆ ਸ਼ਿਆ ਸੁਨੀ ਸਦਰ ਦਰਵਾਜ਼ੇ ਤੂੰ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਆਪਣੇ ਵਕੀਲ ਦਾ ਸਲਾਮ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਭਲਾ ਉਹਨੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲਾ ਏਡੀ ਮਕਬੂਲ ਮਜਲਿਸ ਜਵਾਨੀਆਂ ਮੋਨੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰੋਣ ਵਾਲਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਆਪਣੇ ਵਕੀਲ ਦਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਅੱਖਾਂ ਖੁੱਲੀਆਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀਆਂ ਸਾਂਗ ਰੁਕ ਗਈ ਹੈ ਸਾਰਾ ਕਾਫਲਾ ਰੁਕ ਗਿਆ ਹੈ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਪਿਆਉਂਦੀ ਹੈ ਪਰ ਚਾਵੜੇ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਦਿਓ ਤੇਰਾ ਬਹੁ ਮਮਨੋ ਨਹੁਸੈਨ ਅਰਮਾਨ ਉਹਦੇ ਜੈ ਚੋਲੇ ਚਾਕੇ ਕਿਤ ਹਰ ਮਨ ਜਲਾਤੇ ਜੇ ਬਿਸਤਰ ਤੇ ਰੋਣੇ ਵੇਖ ਮੇਰੇ ਪਾਸ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਖੁੱਲ ਜਾਣ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੇ ਸਰਾ ਤੇ ਬੁਰ ਕੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਵੀ ਕਰ ਲਵਾਂ ਸੈਯਦਾ ਦਾ ਮੁਸਲਿਮ ਕਰ ਮੁਸਲਿਮ ਦਾ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਸੈਨਾ ਹਾਏ ਬਾਲਾਰ ਵਿੱਚ ਲਹਰ ਮਰਹਵਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹੋ ਤਾਂ ਮੌਜਾ ਹੈ ਇਤਨਾ ਥੋੜਾ ਮਜਮਾ ਐਡੀ ਵੱਡੀ ਮੁਕਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਨੌਕਰ ਜਵਾ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਲੈਣਾ ਓ ਬਾਲਾਰ ਵਿੱਚ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਮੁਖ ਨਸਾਲ ਵਾਂਦੇ ਕੁੱਲ ਸਯਦਾਂ ਦੇ ਨਾਰਸੀਆਂ ਮਰਹਬਾ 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 ਐਡੀ ਸੋਹਣੇ ਮੁਖਾਨ ਅੱਛਾ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਮੇਰੀ ਤਾਂ ਨੌਕਰੀ ਹੈ ਮੈਂ ਹੋਰ ਮੈਂ ਸਾਹਿਬ ਕੇ ਪੜਸਾ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਜ਼ੈਨਾ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਜ਼ੈਨਾ ਸਾਰਾ ਹੈ ਕਰੋ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਜ਼ੈਨਾ ਬਾਲਾਰਾ ਵਿੱਚ ਲਹਾਰਾ ਦੇ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਮੁਖ ਨਸਾਲ ਵੇ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਅੱਗੇ ਫੜਨ ਦੀ ਕਿਹੜੀ ਜ਼ਰੂਰਤ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਲੈਣਾ ਓ ਬਾਲਾਰ ਵਿੱਚ ਲਹਾਰਾ ਦੇ ਦਿਲਾ ਨਾ ਚੈਨ ਮੁਖ ਨਸਾਲ ਵੈਨੀਆ ਕੁੱਲ ਸਯਦਾਂ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅੱਛਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਨੌਕਰਾਂ ਸਾਬਿਰ ਬਈਆ ਕੋ ਜਾ ਦਰਾ ਸਾ ਪਰ ਚਾਵੜੇ ਹੋਵੇ ਆਪ ਕਰੋ ਵੀ ਕੜਾ ਬਹ ਮਮਨੋ ਸਨ ਅਰਮਾਨ ਉਹਦੇ ਜੈ ਚੋਲੇ ਚ
الحمدللہ انج دیا مکانے کدی کدی ہونی ہیں آج پتہ لگ گیا اسی مظلوم دا مسائب کوئی مجمعہ دا محتاج نہیں اچھا نوکرا کیوں آنی آئی زینا کیوں آنی آئی زینا مرحبا مرحبا پہلے پیشے علی دیاں دیاں دی کوفہ دے دربار صابر بھائی میں آکے پہلے پیشے 18 بھراواں دی بہن بسم اللہ اے سمے ذاکر مولا دے پہلے پیشے علی دیاں دیاں دی کوفہ دے دربار تخت بیٹھا ابن زیاد ملون ہسدا بیٹھا ہے سپاہیاں نوادا بیٹھا ہے اج ہے میرا خوشی دا دل اج میرے دربار جو ہویا کوئی علی دا شیعہ او ویکھیا اپنے پیراں دے حالت او روے ہا میں خوش ہوا اے گل کیتی ایک سپاہی اگا واد کے آد ہے تیرے قید خانے چاہے کا قیدی ہے جدا نام غزار ہے والی دوڑا شیعہ یا حسین یا الحمدللہ الحمدللہ سپاہی بھیجے سپاہی قید خانے چاہے مندر نہ چکے بسم اللہ امام حسین بادشاہ دے ذاکر مختار کڑیاں تے متھا رکھے روندا بیٹھے دیا دا بیٹھے میرا وعدیاں دا سچا امام ملن دا وعدہ آج دا ہاوی رب جانے کیڑی مجبوری بن گئی اے گلا کریں دا بیٹھے سپاہیاں موڈا ہلایا مختار ابن زیاد دربار چیا کڑیاں کنیاں سپاہیاں نال ٹر پیا جے گھراں تائیں روڑ نے جداں بازار چ گزرن لگا کیول مختار سجے وید کیول کب وید روندا تے ادا اللہ دے ناں تے دسا اج مسلماناں دی کھیڑی او بازار کیوں سجے اے لوگ فخر لال ہائے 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 عادل ساڑے بادشاہ نو ایک باغی تے فتح ہوئی آدھا میرا اللہ خیر ہوئے ان مسلمان جدوی اجاڑے ایک شریف دا گھر اجاڑے ایک دعا منگوے نا بانی مجلس محمد و علی دیاں دیاں آج تیریاں مہمان دعا منگو کوئی شریف قید نہ ہو یہ کوئی شریف قید ہو ونجے نال دیاں تے بھیڑا قید یہ دیاں بھیڑا ہی نال قید ہو دعا منگو دربار چھ کوئی جانا نال پہلا قدم مختار دربار چھ رکھے سپاہی اشارہ کر کے دن اوے کو مختار آگے لو والا سارے ڈٹھے جو علی دی ڈٹھے یہ جا کہنا ہی ڈٹا دیا اما فضا دعا مانگا زمین پھاٹ ونجے آجے اما دعا مانگا اما زینب نو مادا سارے ہائے کرے سو ہزارہ دا مجمع سمجھ کے ملائے پڑھنا ہے فضا دیا اکبر نو برچھی لگی آئی موت ناوی منگی ہے عباس دے بازو کلم ہویا ہے موت ناوی منگی ہے ہن کیڑا اوکھا آ گیا ہے جو موت پئی منگ دی ہے آدھے اما کربلا میں کو جانا نالا کوئی نہ او پھر آم خطاری آگے یا حسین
مرحبا مرحبا نال المومن گواہ بن وجل اتنی ہائے کر چھوڑے پھر مختار یا گئے میں وڈی پردہ دار مختار دربار چایا کیوں بلا دے آدا میرا خوشی دا دن اج کچھ منگ میں دیواں اکج اک پا کیا دا میں حسین بادشاہ دا نوکر تو کرسی تے فاسق فاجر میں مختار تیرے کول کیا منگنے بابا جدا بار بڑا کل کوئی منگ میں دیواں آ دیوت دیندا ہے زر دولت نہیں منگدا جائیداد نہیں منگدا آدھے ملت لا گل چ توک پیر چ بیڑیاں ہتھ چ ہتھ کڑیاں آدھے سپاہیاں نو نال چ بھیج سنے آئے کربلا آیا ود اکبر دا وعدہ دا سچا امام ملن دا وعدہ آج دا سرا بجا کے صدقے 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 واہ بھائی واہ بسم اللہ بسم اللہ سپاہیاں نو نال جبیج اپنے امام دی زیارت کر رہا ہوں ظالم آدم مختار کربلا ضرور وین ہے حسین اتھائی ملا ہوں سنیان لے سے کرسیت نگاہ کر کے آدھے قیدی سمجھ کے مذاق کریں اے نجس دربار کو جا میرا مرشد حسین کو جا آدھے اے تمہارا حسین ہوئے آو سج علی اکبر ہوئے آ عباس ہوئے آ سجاد ہوئے آ ظالم آدھے امیر غریب بوینر او تیسری سیڑی چوے تاشتر تیرے مرشد حسین دا سارے اور منظر رج مرحبا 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 بھلا ہونے ہائے کر کرو ونال مختار ترد ودائے روند ودائے کم دے حتان دنال تاشتر مال ہٹایا دو ایک سار نظر آیا اور منظر نہ چکے سجے دیا ظلف کبے کبے دیا ظلف سجے کٹیا ہویا رگا جو تازہ رات پیوان دیئے حتان تے سار نو لے کے آدھے شہید زندہ ہوندے اللہ دے نات رضا اکبر دا بابا تو ہے آوازا یا مختار پھرا وہ حسین میں جدا پتہ لگ اکبر دا بابا اجڑ گیا نال والے سپاہی تو تلوا سارے آئے کر سو جنگ کر دا ارادہ کی دل مختار دا موڈے تے تو کڑیاں آلے ہاتھ آئے آدھا چاچا جنگ نہ کرے میرے شہر آلے مار گئے آدھا کون چاچا سڈن والا آدھا یک بند کر لے دربار چلنا گھڑی ہلنا بھر جایا اکھی دنیا دے کئے غم وچ نہ رووے رو جڑی حسین زہرا دی دیاں دے غم وچ روندیاں تے پاک مشن دی نسلاں دی قائم و دائم فرما